زان پوها انسانا خبر ش مسلمانا دا دنیا نمگڑی پیو حال پورا کیگی هرگز بپات کیگی ونو زان پوها انسانا خبر ش مسلمانا دا دنیا نمگڑی پیو حال پورا کیگی هرگز بپات کیگی دا دنیا فانی دا بس پاتی ارمانی دا کڈیر دی پا دنیا شی اخر سل کال جوندن بیا هم را دی بلتنا مسلم دو کنشی شیطان پاروانشی مرگے دا سی ظالم دین یریگی دا ہچانا و خبر ش مسلمانا و نزان پوہ کا انسانا خبر ش مسلمانا دا دنیا نمگڑی پیو حال پورا کیگی ہرگز بپاتی کیگی اقبا پا طرف ورشا دا پلار نیک خبر شا اخر چ سنگت لے دے دے تپ کم لارا خزان کا خبردارا دالار دا دیر اگرانا اللہ تدا سانا فضل پمون اکڑی ایزمون غنی سبحانا و خبر ش مسلمانا و نزان پوہ کا انسانا خبر ش مسلمانا دا دنیا نمگڑی پیو حال پورا کیگی ہرگز بپات کیگی مکڑی چا سر ننگ پخور مکڑی جنگ کوار دنیا ستا شفو بیا ہم سوک نمڑی گی دا ہر چا پات کیگی بشمار بادشاہان خانان و امیران خالی لا سنت لدی هم دا سید جہانا و خبر ش مسلمانا و نزان پوہ کا انسانا خبر ش مسلمانا دا دنیا نمگڑی پیو حال پورا کیگی ہرگز بپات کیگی چی اونکڑی ظلمنا پردی مخوری حقنا اللہ وید ذری ذری بکومت پوسنا اشتیاو آیم حالنا منم چی حقیقت دے بدرنگ سہت قیامت دے راشدان کا پوہ پا حدیث و پا قرآن خبر ش مسلمانا و نزان پوہ کا انسانا خبر ش مسلمانا دا دنیا نمگڑی پیو حال پورا کیگی ہرگز بپات کیگی او تل دا میزان دا حشر پا میدان نیکی او بدی دوارا بہر ستل لے کیگی حساب کتاب کیگی دیر با مصیبت وی دورت با دا قیامت وی وائی بادشاہ گل رحم پا منگو کا منانا خبر ش مسلمانا و نزان پوہ کا انسانا خبر ش مسلمانا دا دنیا نمگڑی پیو حال پورا کیگی ہرگز بپات کیگی گرانو کتن کو حافظ بشیر جان ارمانی دخپل مخترم رور بادشاہ گل سواتی سے کلام تاسو توڑان دکر دا تاسو پا الحافظ چینل کتے شئی